سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه قشنگی رینگی یا قشنگی رقصینین، چالغیسینین آموزشینه قوپوزدا باشلاییرام. بو رینگیده کؤکوموز می کؤکودور، سه‌گاه کؤکودور. تیونرده منیم سازیمین کؤکو، آلت سیملریمیز. اوست سیملر. و اورتا سیملر. اول بؤلومون چالغیسینی چالیرام، سونرا کئچک آموزشه. بو چالغیسی ایدی اول جلسه‌نین، کئچک آموزشینه. اول و ایکینجی میزان چالغیسی بو حالتده‌دیر. اول مضرابیمیز سول پرده‌سینده‌دیر. بیرینجی بارماقلا راست مضراب. بو اول قدمیمیز اولور. میزانیمیز 6/8لیکدیر ریتمیمیز. اول قدمیمیز، پس بیر دنه سول ووردوق. ایکینجی قدمیمیز بیر دنه سول ووروروق، بیر دنه لا ووراجاغیق بلافاصله. سولو کی ووردوق، بلافاصله ایکینجی بارماقلا لا ووروروق. منتها لا ووراندان سونرا اشاره ووروروق اوچونجو بارماقلا سی بمل پرده‌سینه. بو حالتده.